جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف وچ، جتھاں مجاہد سرائیکی، مرد سرائیکی، اور میں ایویں کیوں نہ آکھاں کہ فخر سرائیکستان تاج محمد لنگاہ صاحب دی اڄ 11ویں برسی منائی ویندی پئی ہے، جیندے وچ پاکستان سرائیکی پارٹی دے تمام مرکزی عہدیدار موجود ہن اور دیگر شہراں توں وی اتھاں عہدیدار موجود ہن۔ سرائیکی قوم دے کافی سارے لیڈران اتھاں موجود ہن۔ اساں کوشش کریسوں کہ انہاں نال گفتگو وی کروں۔ اور بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دا جیڑھا قد کاٹھ ہے یا سرائیکی دے حوالے دے نال جیڑھا کم ہے، تاں آپ او، مطلب، او لیڈر ہن جنہاں نے سرائیکی صوبے، صوبہ سرائیکستان دے قیام واسطے سب توں پہلی آواز بلند کیتی، اور او بلند تھیوݨ والی آواز جیڑھی ہے پاکستان نہیں بلکہ بیرون ملکاں تک سرائیکی صوبے دے حقوق دی اور سرائیکی قوم دے حقوق دی جنگ لڑدے لڑدے 2013 دے وچ آپ دا وصال تھیا، اور 11ویں جیڑھی ہے برسی ہے، 11ویں برسی دے اساں موقع تے موجود ہیں، اور اساں کوشش کریسوں کہ کجھ لوکاں نال گفتگو وی کروں، انہاں کول ڄاݨوں کہ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دے حوالے نال کیا فرمیندے نے۔